ہیں؟ اے کیا کیتی کھڑی؟ ڈھے پویں ولا۔ وعلیکم سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اختر ولاگ۔ سنگت، اڄ پاݨی لاوݨ آئے ودے سے سئیں۔ اے اپݨی کݨک ہے، گندم۔ تے مزید تساں سارے نال رہوائے تے میرے خیال اچ کھاد شاد ݙیوݨی پوسی۔ ایویں نا چھوٹو، کھاد ݙیوݨی پوسی؟ جی سائیں، جی۔ ہاں، کھاد تے آ ڳئی میرے خیال اچ۔ تہاکوں ݙکھیندوں سئیں، نال نال رہوائے ساݙے۔ انشاءاللہ بھئی، تے تساں ساکوں سپورٹ کرݨی ہے یار۔ سپورٹ خود کائن تھیندی پئی، مطلب کوئی سبسکرائب نہیں آندے پئے یار، سبسکرائب۔ اے ٹکے شکے میں ٻدھݨے تے پاݨی لاوݨے نائی ݙے۔ اے چھوٹے میرے بھرا ای میں نال ودن میرے۔ ݙے ݙے پھیر۔ ٻیا میرے دوستیں کوں یار، او ݙکھا یار، کوئی کݨے شݨے ݙکھا، باغ ݙکھا۔ پر او میرا بھائی کھڑی، اونکوں ݙکھا۔ پیری ودے۔ سنگت، تساں نال نال رہوائے، اڄ تہاکوں سارا ایہو ݙکھیسوں گاؤں دا۔ آ ڳئے نا، ٹوٹل سب شے، مطلب، اے وچ انار دے ٻوٹے وی ہن، بگو گوشے دے ٻوٹے وی ہن، ناسپتی، تے وچ مٹھڑے دے موسمی وی ہن، کنو وی ہن، نال نال گندم وی ہے۔ تے امب تاں اوویں ماشاءاللہ ڈھیر ہے، ݙیکھو امب دا باغ ہے۔ اڄ میݙا سرائیکی دا بور سݙدے اوکوں۔ تے آؤ پئے ݙکھیندوں تہاکوں اڄ پاݨی کیویں نکلدا پیا ہوندے۔ سنگت، اے وے پیٹر، تہاکوں اے ݙکھیندے توں پیٹر لڳدے رہندے نے، او چلدا لاتے وے۔ اڄ سارا ݙینہہ میں کوں او پاݨی ٻدھویسن سئیں۔ اے بندے میرے نال ایویں ٹردے پھردے ودن، کوئی ڳالھ بات وی کائنی انہاں دی۔ اے وی ودی توݙا۔ جی بھائی۔ سنگت، بور بند تھی ڳئے سئیں۔ ہݨ ساݙا وارا شروع تھی ڳئے۔ اے بھائی جان بور بند کر ݙتس۔ پاݨی ختم تھی ڳئے، پیوݨ جوڳا ہے۔ چے گھن، چے گھن، چے گھن، مک ڳئی۔ کتھاں ڄلوں سئیں؟ نہر تے سئیں۔ نہر تے کیا کراں؟ پاݨی شاݨی ݙیکھاں۔ پاݨی او پیٹر چلسی، نہر شہر تے نہیں سے اڄ ویندے۔ ایں پیٹر نال پلیسوں۔ ہیں؟ اے کیا کیتی کھڑی؟ ڈھے پویں ولا۔ توں لڑے کھاوے۔ تے اساں ویندے پئے سے اپݨا چوک پھلن شریف دو۔ تے موٹر سائیکل اپݨی اے ایویں بھنی ترٹی موٹر سائیکل ہے۔ تے اے ݙو تاں میݙے ݙاج اچ ہن، ݙوئی ویندے پئے۔ کپڑا چائی ویندے۔ اے جیڑھے لہنگے دوپٹے عورتیں والے ہوندن، اوہے۔ تے سنگت، اے ݙیکھو ساڳ۔ اڳے سے اساں اپݨی دکان تے، ایہا موٹر سائیکل آوے سی بھنی ترٹی۔ اے اپݨے بھرا ہن، کم کرن تھی ساݙے کنے۔ اے کارخانے سئیں۔ سنگت، اے کم کریندوں اساں۔ اے چور کم کریندے۔ شاباش یار، شاباش، کم کرو، کم کرو۔ اڄ میݙا ہک کزن آیا کھڑے، اسپیشل ملݨ آئے۔ تے اے رہ ویندے جلال پور پیر والے دو۔ اے ݙوہی کزن ہن سئیں، پرلا وی بندہ اے۔ مچھاں سوہݨ کائنی، بس ایویں بس مچھیں کوں بھڄائی دھرکائی ودے۔ تساں کیا آکھݨا چاہندے سئیں؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے بھائی جان دے چینل کوں سپورٹ کرو، اختر ولاگ 786 کوں۔ تساں بھراواں دی سپورٹ چاہیدی ہے۔ تے انہیں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو دوستوں کے ساتھ۔